گچین کاری ءَ دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ ہلاف ءَ تربت ءَ چار جماعتی اتحاد ءِ جار ءَ پد نیشنل پارٹی ءِ نیمگ ءَ زہرشانی کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشوناں ابید سئیں صوبائی اسمبلی ءِ امیدواراں بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ نیشنل پارٹی ءِ کیچ ءَ مینڈیٹ پلگ بوتگ ءُ مئے مینڈیٹ اگاں مارا دئیگ نہ بیت گڑا زہرشانی ءَ برجاہ ایر کنیں۔ گچین کاری ءَ دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ ہلاف ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں چار جماعتی اتحاد ءِ جار ءَ پد زہرشانی درشان کنگ بوہگ ءَ انت۔ کوئٹہ ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ ءُ روانکے ہم کشگ بوتگ۔ روانک ءَ جتائیں دمگاں پند جنان بوتگ ءُ مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ پنجگور ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ گچین کاری ءَ دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ ہلاف ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ سیٹ انچیں مردماں دئیگ بوتگاں کہ آ وتی حلقہ ءَ 500 مردم پجا نیاری، درستاں سیٹ دئیگ بوتگاں۔ پی ٹی I ءِ راہشون بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ گوں نہ مذاکرات بوہگ ءَ نہ کہ بیت۔ مئے یک پوائنٹ ایجنڈے بوتگ کہ ما پاور پالیٹکس نہ کنیں۔ شنبے ءِ روچ ءَ تیوگیں ملک ءَ پر ایمنیں زہرشانی کنیں۔ پی ٹی I ءِ مینڈیٹ ءِ ہمک فورم ءَ دفاع کنیں۔ ہما گل کہ 20 سیٹ کٹتگ، زہرشانی کنگ مہلوک ءِ آئینی ءُ قانونی حقے۔ جماعت اسلامی ءَ چیف الیکشن کمشنر ءُ ایدگرانی ہلاف ءَ توہین آمید گس ءِ درخواست سندھ ہائی کورٹ ءَ جم کتگ۔ توہین آمید گس ءِ صوبائی اسمبلی ءِ امیدواراں عثمان فاروق ایڈووکیٹ ءِ نیمگ ءَ جم داتگ۔ توہین آمید گس ءِ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ چیف الیکشن کمشنر سلطان سکندر راجہ ءَ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ توہین کتگ ءُ نوٹیفکیشن شنگ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ بنجاہی راہشون ءُ پیسرگیں اسپیکر اسد قیصر ءَ گوشتگ کہ عمر ایوب پی ٹی I ءِ نیمگ ءَ مزن وزیر ءِ امیدوار بیت۔ پی ٹی I ءِ پیسرگیں چیئرمین عمر ایوب نام کپتگ، 10 ماہ ءَ پد گوں عمران خان ءَ گند ءُ نند بوتگ۔ سیاسی معاملہ آنی سرا شول ءُ سلاہ بوتگ۔ ملک ءِ راجدپتر ءَ بدترین گچین کاری بوتگاں۔ گچین کاری ءَ مئے مینڈیٹ پلگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ سانگڑ ءُ بدین ءَ بوگس ووٹنگ کنائینگ بوتگ۔ تھرپارکر ءَ پیپلز پارٹی ءِ ووٹرز ووٹ دئیگ ءَ چہ دارگ بوتگاں۔ ڈی جی اے ءِ نیمگ ءَ چہ آر اوز ترس ءُ بیم ءِ آماچ کنگ بوتگاں۔ پی ایس 17 ءَ مئے امیدوار ترس ءُ بیم ءِ آماچ کنگ بوتگاں۔ تھرپارکر ءَ ارباب غلام رحیم ءَ سلاہ بندیں مردم آورتگاں ءُ بیم ودی کتگ۔ ڈیرہ مراد جمالی ءِ دمگ تمبو ءَ بی ایچ you ءِ ڈاکٹرانی نیمگ ءَ چہ ردیں انجیکشن جنگ ءِ سبب ءَ 13 سالی چکے بیران بوتگ۔ گوٹھ سرگودہ ءَ چہ علی نواز خان ءِ جاہمنند غلام علی عمرانی ءِ 13 سالی چکے کسانیں تپے ءِ کپگ ءَ چہ ڈاکٹر ءِ ردیں انجیکشن جنگ ءَ چہ بیران بوتگ۔ بلوچستان سرکار ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ ءِ تیاری بندات کتگ۔ ہزانگ سیکرٹری بابر خان ءَ گوشتگ کہ ادارکی سرکار ءِ نیمگ ءَ مالی کنٹرول ءِ سبب ءَ صوبہ ءِ مالی جاور گہتر بوتگ۔ آیوکیں مالی سال بجٹ ءِ تاوان ءِ جاہ ءَ سرپلس بیت۔ بنجاہی سرکار ءَ او جی ڈی سی ایل ءِ سرا پشت کپتگیں 12 ارب کلدار داتگاں۔ شہداد کوٹ ءِ شہر ءِ ہمک کنڈ دمگ ءَ گٹرانی دپ پچاں ءُ لیگاریں گسڑ آپ دگانی سرا تالاناں۔ ہمک گور ءَ گند ءُ گسڑانی آکوڈ ءَ ابید ہچی گندگ نہ بیت۔ دومی نیمگ ءَ شہر ءَ صفائی ءِ واستہ کروڑاں کلدار دئیگ ءَ ابید شہر ءِ صفائی ءِ واستہ یک کلدارے ہم خرچ کنگ نہ بوتگ ءُ مہلوک جنجالانی آماچ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستان ءِ گچین کاری عمل مہلوک ءِ اظہار رائے ءِ آزاتی ءَ ہوار بوتگ۔ اے پاکستان ءِ مہلوک ءِ حق ایں کہ وتی رائے ءَ آزاتانہ کارمرز بکناں۔ الیکشن کمیشن ءِ ادارہ درستیں گچین کاری عمل ءَ مانیٹرنگ کنگ بیت۔ تحریک انصاف ءِ راہشون چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ شہباز شریف زوراکیں مردمے، وتی برات ءَ ہم معاف نہ کنت، تاکہ مئے سیٹ ءَ سرجم کنگ نہ بیت، ہچ کساں گوں گپ نہ بیت۔ گپ ءُ تران ءَ ہچ وڑیں جیڑہ نیست انت، بلے ساری ءَ پچ کرتگیں سیٹاں واتر بکناں۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوشتگ کہ دھاندلی ءِ بہتام جنوکیں ثبوت پیش نہ کنگ ءَ انت۔ الیکشن کمیشن میڈیا رپورٹانی بنیاد ءِ سرا فیصلہ نہ دنت۔ اگاں کسی ءِ گورا دھاندلی ءِ بابت ءَ ثبوت ہست انت، گڑا پیش بہ کنت۔ الیکشن کمیشن ءَ این اے 55 راولپنڈی ءِ بابت ءَ فیصلہ محفوظ کتگ۔ نیشنل پارٹی ءِ صدر ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ الیکشن بوگس ووٹاں بکشی ءُ نیشنل پارٹی ءِ کٹتا سیٹاں واتر بکاں۔ راج دوستیں گلاں چہ پارلیمنٹ ءِ گوشگ ءُ جہد کنگ بوہگ ءَ اِنت۔ اے وڑیں گچین کاری کنائینتگ کہ بنجاہ ءِ بنڈال برگ بوتگ۔ آزاد کشمیر ءِ الیکشن کمیشن ءَ خیبر پختونخوا ءِ نام کپتگیں سر وزیر علی امین گنڈاپور ءِ دزگیری ءِ وارنٹ شنگ کتگ۔ علی امین گنڈاپور ءِ ہلاف ءَ آزاد کشمیر ءَ لس گچین کاریانی ضابطہ ءِ خلاف ورزی ءِ کیس گوش داشتگ۔ پی ٹی I ءِ راہشون ءُ نوک گچین بوتگیں ایم این اے لطیف کھوسہ ءَ گوشتگ کہ ابید پی ٹی I ءِ سروک ءَ پارلیمان ءُ سرکار ءَ چلگا نئیلیں، آئی ءَ ابید ریاست ہم چلت نہ کن۔ ما سرکار جوڑ کنگ ءِ نزیک ءَ سر بوتگیں، مارا سرکار جوڑ کنگ ءِ موہ دئیگ بہ بیت، ما سرکار جوڑ کنیں۔ پی ٹی I ءِ پیسرگیں چیئرمین بشرا بی بی ءِ ہلاف ءَ 190 ملین پاؤنڈ ءِ ریفرنس ءِ بابت ءَ بوتگیں کیس ءَ جج ساڑی نہ بوہگ ءِ سبب ءَ معطل دارگ بوتگ۔ کیس گوشدارگ ءَ ابید کاروائی معطل دارگ ءُ کیس ءِ گوشدارگ ءِ واستہ 20 فروری ءِ تاریخ ایر کنگ بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ سروک ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ سرکار جوڑ کنگ ءِ بابت ءَ انگت ءَ گپ ءُ تران بندات نہ کتگ۔ پیپلز پارٹی ءَ گوں ہچ وڑیں دژمنی نیست اِنت۔ مئے سئے نکات ءِ آئینی ترمیم ءِ سرا پیپلز پارٹی تیار بہ بیت، آئی ءَ گوں کمک کنگ ءَ تیار اِنت۔ اسرائیلی فوج ءِ زرباری غزہ ءُ رفح ءَ بمب گواری برجاہ اِنت۔ تنیگت ءَ فلسطینی شہیدیانی کچ 28,500 ءَ چہ گیش بوتگ۔ اسرائیلی فوج ءِ زرباری لبنان ءَ برزی ارشاں یک زالبولے دو چکاں ہوار چار مردم شہید بوتگ اَنت۔